اتقوا الله تعالى حق التقوى فإن من اتقاه وقاه. قال الله جل وعلا: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس بينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. الآية. إخوة الإيمان، الحمد لله على فضل الله الذي بلغنا لإتمام شهر رمضان لهذا العام المبارك 1447 هجرية على صاحبها أفضل الصلاة وأتم التحية. إخوة الإيمان، إن العيد سرور وإن العيد عبادة وإن العيد اجتماع له آداب وشروط وأحكام كما يلي: الله أكبر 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 كبيرا والحمد لله كثيرا وسبحان بكرة وأصيلا. إخوة الإيمان، اعلموا أن ليومكم وعيدكم هذا آدابا وشروطا وأحكاما ينبغي أن يراعيها المسلم. منها أولا أن يكبر المسلم بعد غروب شمس يعني عيد آخر يوم من رمضان، يعني إذا تحقق رؤية هلال شوال كما قال جل وعلا: ولتكبروا الله على ما هداكم، يعني ولتكملوا العدة أي عدة رمضان، ولتكبروا على ما هداكم أي تكبروه للعيد. وقال جل وعلا: قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. قال ابن عباس وسعيد بن المسيب وعمر بن عبد العزيز: من صلى العيد وأدى زكاة الفطر وكبر. فسروها بهذه الكلمات. ينبغي أيها المسلمون أن يعني يتبادل المسلمون يعني على وجه السنة التهانية، لأن آدم لما تاب هنأته الملائكة، ولأن كعب بن مالك لما تاب الله عليه هنأه المسلمون. وقال النبي صلى الله عليه وسلم لأبي بن كعب: ذلك العلم أبا المنذر. وصيغة أن يقول: تقبل الله منا ومنكم. ويجوز بأي لغة يعني يتعدى بها هذه البشارة. وكذلك ينبغي للمسلم في أول هذا اليوم أن يبادر إلى الإفطار، والإفطار يعني أن يفطر بالتمر هذا أفضل، وأن يكون وترا فهذا أفضل، لأنه من هدي النبي صلى الله عليه وسلم. ثم يعني مما ينبغي أن يفعله أو يسن له الاغتسال إذا لم يكن هناك عذر في هذا اليوم. ومما ينبغي أن يعني يهتم به المسلم ويعمله ويؤديه أداء زكاة الفطر. فقد ورد في الصحيحين من حديث ابن عمر رضي الله تعالى عنهما قال: فرض رسول الله صلى الله عليه وسلم صدقة الفطر ساء من تمر أو ساء من شعير، وفي أو ساء من زبيب، وفي أو ساء من أرز، وفي أو ساء من عقد إلى غير ذلك، على الذكر والأنثى والكبير والصغير والحر والعبد من المسلمين. وكذلك ورد في السنن من حديث ابن عباس رضي الله تعالى عنهما قال: فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين، فمن أداها قبل الصلاة فهي صدقة مقبولة، ومن أدى بعد الصلاة فهي صدقة من الصدقات. وفي رواية قال النبي صلى الله عليه وسلم: أغنوهم عن الطواف في هذا اليوم. والذي يزكى به أن يكون قوتا أغلب قوت البلد المؤشرات التي يجب العشر في زكاتها المالية كالهندة والشعير والأرز، وكذلك الدقيق، وكذلك التمر، وكذلك العقد. فهذه التي وردت بها النصوص. وهناك حبوب إذا كان أهلها يقتاتها غالبا مثل يعني ذرة الشامية وغيرها. وكذلك يعني ينبغي للمسلم أن يعني يسارع بعد ذلك إلى صلاة عيد الفطر مكبرا متزينا متعطرا إذا كان رجلا. وكذلك ينبغي في العيد أن يخرج إليه كل أحد حتى من لم يصلي من النساء. في الصحيح من حديث أم عطية رضي الله عنها قالت: أمرنا رسول الله صلى الله عليه وسلم أمرنا أن نخرج العواتق
وذوات الخضور والعيادة في يوم العيد ويعتزل عيد المصلى. وفي رواية يعني يدعون ويرجون بركة ذلك اليوم فيكبرون بتكبيرهم ويدعون بدعائهم. إن شاء الله يا كتب ملكت لا الله مسكانا يقبعوا لأن 1447 أما تجرازور لإذا الفطر سلا درسان. إذا الفطر مالت دستانو يا إبادانو طاعانو مجنانيانو بوزو تقلصو ما يبقى فبركتنا ترفات اللونو. ለዚህ እንግዲህ ስለ ስርዓት ቅድሚያ ዝግጅትና ህግጋቶች አንገብጋቢ አይቀሬ የሆኑ ቅድሚያ ስራዎችና ተግባራቶች አሉ። ከዛ ውስጥ ፀሐይ ከጠለቀ ጀምሮ እንግዲህ ይከበራል። ዋናው የውመ ኢድ መሆኑ ነው። ፀሐይ ከጠለቀ በኋላ ነገ ኢድ መሆኑ ከታወቀ በኋላ ይከበራል። ኢደን እንግዲህ እስከ ኢደል ፍጥር እስኪሰገድ ድረስ ይከበራል። የመስመልክቶ ቁርአን እንግዲህ የረመዳን ወር 30 ወጣችሁ ከዛ ልትከብሩ ብሎ አለና እና አብዱላህ ኢብኑ አባስ እነዚህ ትላልቅ ሊቆች ዑመር ኢብኑ አብዱልአዚዝ አልኸሊፈቱ ራሺድ ሰይድ ኢብኑ ሰይድ من كبار التابعين قد أفلح من تذكر وذكر اسم ربه فصلى የሚለውን አየት ዘካተል ፍጥርን የሰጣ ተክቢራ የከበረ ኢደል ፍጥርን ወይም ኢድን የሰገደ በማለት فسروتان كذا እንግዲህ تهنئة الناس بعضهم لبعض በአረብኛ ቢሆን ተቀበለ ሚና ወሚንኩም ከኛም ከናንተ አላህ ይቀበለን ቢባባሉ ይመረጣል። አለዛ የተኛውን በየቋንቋው የኢድ መገለጫ የሆነ ነገር እንኳን ደረሳቸው የሚባባሉ ነገር ቢሉ ችግር የለውም። ከዛ በዛሬው ቀን እንግዲህ ቶሎ ፀሐይ ማለት ከፈጀረ በኋላ ከነጋ በኋላ ወዲያውኑ ማፍጠር ነው። ምክንያቱም ዛሬ ቀን መጾም ሐራም ነው። ትናንትና ግን መብላት ሐራም ነበር። ያላን ትእዛዝ ቶሎ መፈጸም ሲባል ቶሎ ማፍጠር ነው። በተምር ቢያፈጥር ይመረጣል። የነቢዩም ሱና ይሄ ነው። ተምር 1 3 5 7 9 ውትር ቢሆን አላህ ውትር ነውና ይብሉ ውትር ነውና ይሄ ሱና ነው። ከዛ ደግሞ መታጠብ እንግዲህ ዑዝር የሌለው ሰው ከሆነ መታጠብ ሱና ከነቢዩ ከፊልም ከቀውልም ሰብቷል ከአብለንም ሰብቷል። ወይ ከሐዲሱ ፊ መቃል መጅሙዑ የቅዲ ቢአንሁ ሱና መሆን ያሲዛል መታጠብ። ከዛ እንግዲህ ተአጥሩ ወተጀሙል ወአየልበስ አህሰነ ሲያቢ ሽቶ ማድረግ ጥሩ ልብስ መልበስ ወይ ያጠበው ወይም አዳዲስ ወይም ደግሞ እንግዲህ የተገኘለት ንጹህ ልብስ ለብሶ ቢሄድ ይሄ ሱና ነው። ከዛ እንግዲህ ዘካተል ፍጥርን መስጠት ነው የዛሬው ዋጅብና ግዴታ ትልቁ ነገር ይሄ ነው። ለመልእክተኛ ዘካተል ፍጥርን ግድ አድርጓል። ረመዳን ዋጅብ በሆነበት ከሂጅራው በሁለተኛው ዓመት ኢደል ፍጥርና ዘካተል ፍጥር ዋጅብ ሆነ። እንደው የሚገርመው ዘካተል ፍጥር በ28ኛው ነው ዋጅብነቱ ከረመዳን መጣላቸው። ምክንያቱም ነብዩ ጾሙ ጾም ሰለላሁ ዐለይሂ ወሰለም 9ኛውና ሁሉንም በ29 ሲፈቱ አንድ ብቻ 30 ሞሉት ይላል። ምክንያቱም በ29 ተማቀቀውን አንድ ቀን ብቻ ነው የቀረው። አንድ ቀን ሲቀረው እንግዲህ ዘካተል ፍጥር ውጁብ መጥቶ ግዳጅ አድርጓል። እንግዲህ ዘካተል ፍጥር ከገብስ ከስንዴ ከሩዝም ሊሆን ይችላል። እንዲሁም ደግሞ ከዱቄት እንዲሁም ከተምር እንዲሁም ከሌላው አቂጥ ይሉታል። አቂጥ ማለት የወተቱ አሬራው ያጓጓሩትን እሱን እንግዲህ መስጠት ይሄን ግድ አድርጓል። ልኬቱ ደግሞ ሳዕ ነው። ወሆ ማይሳዊ ኪሎ ወይኒ ወንስፈን 2 ኪሎ ከግማሽ ወደ 3 ኪሎ ቢማላ ይመረጣል። ወሆ 4 አምዳድን በየድ الرجل المعتدل መካከለኛ በሆነ ሰው እጅ 4 እፍኝ ወይም 2 ኪሎ ተኩል 3 ቢሆን ይመረጣል። ይሄን መስጠት ግድ ነው ይላል። ይሄ በወንድ በሴት በትንሽ በትልቅ በንጹሃንና በባሪያዎች ሙስሊሞች እስከሆኑ ይላል። ይሄ እንግዲህ ደግሞ መሰጠት ያለበት ጊዜ የሚሰጥበት ሰዓት ቀብለ ኢኽሩጅ الناس الى العيد ወደ ኢድ ከመውጣታቸው በፊት ነው መሰጠት ያለበት። ለዚህ ተብሎ ኢድ ከመሄድ በፊት የሰጣት ሰው ሰደቀቱን መቅቡለ ዋስትና ያላ ተቀባይነት ያላ ሰደቃ ናት። ከዛ በኋላ የሰጣት እስከዚህ መስተማማኝ አይደለች የሚል ነገር ብለዋል። ይሄ ኢዛ ካና ፋዲለን አንቁቲ ወቁቲ ያድ ከራሱ ከቤተሰቡ ቀለብ በለቱ የተገፈው ከሆነ ሰደቀቱል ፊጥሪ ለይሰ ዘካተል ማል በል هي ዘካቱ በደን ወፊጥራ ولذلك تجب على الصائم وغير الصائم من المسلمين حتى كان بعض السلف يخرجها اما في بطن በወጣ ያለው በተረገዘው ይሰጡ ነበር። ከማሩ አልዑስማን ወአህመድ ኢብኑ ሐንበል ረሂመሁላህ ረዲየላሁ ተዓላ አንሁማ። እንግዲህ ዘካተል ፍጥር ይሄ ትልቅ እንግዲህ ኢባዳ ነው። ኢላሁን ተናገሩ። አንደኛ ጿሚው መቼም ጾም ከባድ ነገር ነው።
የሱን ሐቅ ለመወጣት እንግዲህ ያው አይቻልምና ክፍተት ይኖር ይችላል። ዛዛታ ጫጫታ ክፍተት ነገር እንከን ነገር ለዛ መጠገኛ ይሆናል። ሌላው ለምስኪኑ መብያ ይሆናል። በሌላ ሐዲስ አግኑ ማን ጠዋፊ ذلك اليوم በዛ ቀን እንግዲህ ዞር ከመላፍቃቋቸው ይላል። ወሊዛሊክ ከለፈ ዑለማ ቂማ ዋጋ መስጠት ይገባል አይገባም። ወቀዛባ ኢላ ጀዋዚ አዳኢ ቂመቲ الإمام الأعظم أبو حنيفة وشيخ الإسلام تيمية وبعض العلماء هيدوال إلا يزان كان ችግር ለማቃለል ነው በሚል ሄዷል። وذهب الأئمة الثلاثة مالك وأحمد والشافعي رحمه الله ይህንን እንጂ ዋጋ አይገባም። وفصل بعضهم ምናልባት የኢድ እጥረት ያለበት ጊዜ ከሆነ ኢድ ቢሰጥ ይሻላል፣ የኢድ እጥረት የሌለበት ከሆነ ዋጋ ቢሰጥ ይሻላል የሚል ነገር አላቸው። ያው ይሄንን ከንያ ጋር ኢነመል አዕማሉ በንያት ነው። እንግዲህ ያው ባጭሩ ይሄን ማድረግ ነው። ثم بعد ذلك يعني الذهاب إلى العيد ነው والسنة ووعد النبي صلى الله عليه وسلم أن يذهب إلى العيد في طريق ويرجع في أخرى በሌላ መንገድ ሄዶ በአንድ መንገድ ሄዶ በሌላ ቢመለስ ይመረጣል ይላል። ከዛ የከበረ መሄድ እዛ ከተከሄደ በኋላ ላይ ሰላ في مكان العيد قبل العيد ولا بعده በኢድ ቦታ ከፊትም ከኋላም አይሰገድም። ምናልባት መስጊድ ከሆነ ተያ እንጂ አይሰገድም። ወዋዲው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛ ይከበራል። ከዛ ኢማሙ አዘግይቶ ቢመጣ ይመረጣል። ከላስ ሰላት እንግዲህ ያው ይጀመራል። ሰላቱ እንግዲህ ሁለት ረካ በመጀመሪያው ረካ 7 ተክቢራ ይከብራል። ولا يقول فيما بينها شيئا على القول الصحيح በመሃል የሚባል ነገር የለም። በሁለተኛው 5 ይከብራል። በመጀመሪያው ሱረተ ቃፍ በሁለተኛው ይቅተረበ ይቀራል። ዋናው ይሄ ነው። አልያም ካልሆነ ሰብስበ ነብያላና ሐዳዛ ከዲስን ጋር ይሆናል። ምናልባት ኡዝሩ ካለ እጥረት ካለ ዚናም ካለ ሌላኛውም ማንኛውም ሱራ ቢቀራ ይሆንለታል። ዋዳዱ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም بعد ذلك يخطب يعني الإمام مستقبلا إلى الناس ودسوات شونه يخطبال يعلمهم في الخطبة أحكام صدقة الفطر زكاة الفطر أحكام بخطبة وما استماره يا نبي السنة النبي صلى الله عليه وسلم حد ينو إنا يا وينجديه الذي تبلو إيد الفطر زكية تدرقو بيستقد مرة الآن لمن لكي يتسع الوقت للصلاة يعني لزكاة لأداء وتقسيم زكاة الفطر وللغسل وللتطيب وللمجيء እንግዲህ ሰዎች ዘካተን ፍጥን ሰጥተው ታጥበው ሽቶ አድርገው ምን አድርገው ለመምጣት ጊዜ ይበቃቸው ዘንድ ትንሽ ዘግየት አድርጎ መስገዱ ይመረጣል። የነብዩ ሱና ካን ሰሊ ኢደል ፍጥር ወሸምስ አላ ቂድ ሩምሃይ ልክ ሁለት ሂጅራ ከፍ ሲል ይሰግዱ ነበር ይላል። ኢደል አድሃ ደግሞ በጊዜ ይሰግዱ ነበር። ያው ለውዲያው ጊዜ እንዲሰፋ ወካን ሰሊ ኢደል አድሃ ወሸምስ አላ ቂድ ሩምህ ይላል። አንድ ሂጅር ወይም አንድ ዘንግ ያክል ከፍ ሲል ይሰግዱ ነበር ይላል። እንግዲህ ያው አጠር ባለ መልክ ይሄ ነው። ወኢላ ፈሊል ያው እንግዲህ ኢድ ብዙ አህካም አለው እና ያው የኢደል ፍጥሩ ተክቢራ ከኢደል አድሃ ይበልጣል። አንደኛ ቁርአን ላይ ተነግሯል። ሁለተኛ ጊዜው ጠባብ ነው ይላል። በዛበ بعض العلماء ዋጅብ ነው ማለት የጠበቀ ሱናን ወከዛ ይክተረፉ في احكام العيد ዋጅብ ነው አይደለም ኢድ ذهب بعض العلماء كأبي حنيفة وشيخ الإسلام تيمية بعض العلماء عيد الفطر وعيد الأضحى واجب عند مسجد صلاة ميلوان وذهب جمهور أهل العلم واجب يدلم يطبق سنة. وعلى كل حال شعيرة من شعائر الإسلام يسلمات لك من ليانا مقلت يانو إذا أجمع أهل البلد على تركه قاتلهم الإمام إمام المسلمين يعني كوابس عيد الأضحى عيد الفطر أرستقدم بلو إندا لبيتو يمن مسلمو دانا يقاتلات شولا لمن لأن شعيرة من شعائر الإسلام لأنه نقل يعني عن السلف لنقل الخلف عن السلف خلفوت كسلفوت جان السوترة وكل خير في اتباع من سلف وكل شر في ابتداء من خلفنا. انقدي ياو أقرب على ملك اين مثال وإن كان يحتاج يتطلب المقام يعني كلاما كثيرا بهم ليلاو اجتمع في يومكم هذا إيداني سنوي وأسبوعي سامنتين أمتى تسباسبوال فأجي النبي صلى الله عليه وسلم في مثل هذا اليوم كان يرخص على الناس حتى قال اجتمع في يومكم هذا إيدان فمن شاء منكم أن يصلي الجمعة فليصلي ومن شاء منكم فلا يصلي وإنا مجمع الحديث برواياته إنه لت إيت سباسبوال أمتى سامنتين
ጁምዓና ኢደል ተሰባስቧል። እንደዚህ በሆነ ቀን የነብዩ አለይሂ ሱና ምን ነበር? ይነግሩ ለኡመቱ ያስቸግሩም ነበር። ዛሬ ሁለት ተሰባስቧል። የፈለገ ሰው ጁምዓን መጥቶ ይስገድ፣ ያልፈለገ ግድ የለም ነበር። ወላኪን ኢማሙ ካገኘው ጋር ይስገድ ይላል። ኢድን ከሰገደ ለጁምዓ አብቃቀ ወቀውሉ አክሰሪ ዑለማ ወምኑም ማን ቃለ ጁምዓን 5 ሰዓት አካባቢ ይስገድ፣ ኹጥባ ያድርግ፣ ለሁለቱም ያብቃቃ ከላስ ለኢድ አብቃቃል ይላሉ። ወቀድ ፈዐለ ذلك አብዱላህ ብን ዙበይር አሚሩ መካ ሂነ ካነ አሚራን አለይሃ። አብዱላህ ብን ዙበይር በመካ ኢድ ጁምዓና የኢድ ቀን አንድ ሆኖበት ጁምዓን ሰገደ። ወሁዲሰ ذلك ለአብዱላህ ብን አባስ ፈቃለ ሁወ ሱና፣ ሲነገረው ሱና ነው ብለዋል። ዋናው ግን ኢድን ከሰገደ በኋላ ለጁምዓ መምጣት። ምክንያቱም ወደ ኢድ መምጣት ከባድ ዝግጅት ሽር ጉዳይ አለው። ለጁምዓ እንደገና ይምጣ ቢባል በጣም ማስቸገረው፣ በዲናችን ማስቸገር የለምና በመሆኑም ጁምዓ መምጣት ግድ አይለውም። ቢሰግድ በቃለታል። ኢማሙ ካገኘው ሰው ጋር መስገድ አለበት። ثم بعد ذلك أمر الاستقامة وما أدراكم ما الاستقامة الاستقامة خير من ألف كرامة. كودي انجدي برمضان تعودتم وتسلحتم وعرفتم أعداءكم وقوة عدوكم وعرفتم أنكم تتغلبون عليهم إذا أطعتم الله ورسوله حق التقوى كما كان تظهرون في رمضان ألا وهي النفس وإبليس. እንግዲህ ያው በረመዳን ብዙ ኮርስና ስልጠና ትጥቅ ታጥቃችኋል። ጠላታችሁ ምን አይነት እንደሆነ ለማወቅ ሲላችኋል። እንግዲህ ያው እነዚህ ጠላቶች ለማሸነፍ ደግሞ የሚችልን ስራ መስራት እንግዲህ ሰርታችኋል በረመዳን። وعلامة قبول حسنة على سنة بعدها عند مركان سالة مقابل ملكت قتلو مركام نقر مسراتنا ولالنا. ولذلك مما ينبغي وصل عبادتكم به يعني الصوم بصوم ألا وهو صوم شهر شوال. فقد روى مسلم في صحيح عن أبي أيوب الأنصاري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان ثم أتبع ب6 من شوال كان كصيام الدهر. أخرجه مسلم. رمضان صومه كذا 6 ቀን ያስለቀቀ እንግዲህ ዓመት እንደጾመ ለአንድ ሐሰነት ያሸምሳል። አነስተኛው እጥፍ ለአንድ ሰው በሰራ ንያዝረት እጥፍ በ10 ነው። ረመዳን 29 ይሁን 30 ሚጾም በ300 ይያዛል። 6 ወር በ10 60 አጠቃላይ ጁምላቱ እንግዲህ አያሚ ሰና 360 እንደዛ ይሆንለታል። የበየተኛው መልክ ቢጾም ይገኝለታል። በሸዋል አከታትሎም ለያይቶም ሐራም ላይ ማለም ዋናው ግን ከኢድ አስጠጥቆ ቢሆን يمرطال يلال. ثم انجدي الاستقامة على الصلوات والجماعات والجمعات والذكر والتلاوة. فرمضان جاء وعلى ودرب وعلم وأخبر زبر هلا. رمضان متى استمر أسلتنا مسمر أسادا كذا هيدا إنجي من الإزوال هيدا صلاة كنا قال الليل معنا صلاة الليل معنا والوتر معنا وصلاة الضحى معنا وتلاوة القرآن معنا والأذكار معنا والعبادات معنا. ما في شيء ذهب به رمضان من الباب يتراوي بالتبانا صلاة كانون مستقر زوتر هذا 30 ቀን መጾም ካልሆነ በስተቀር ጾም ማለ ሰላት ማለ ቁርአን ማለ ዚክር ማለ ጀማዓ ማለ ጁምዓ ማለ ምንም ይዞ አልሄደም። وليس لأمر المسلم غاية إلا الموت. يقول جل وعلا وأعبد ربك حتى يأتيك اليقين. الله أكبر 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 الله أكبر. وبهذا إن شاء الله نختم الخطبة هذه. فالخطبة في العيد يجوز أن تكون واحدة وهو المختار عند أكثر أهل الحديث ويجوز أن تكون 2 የኢድ ኩጥባ አንድ መሆን ይችላል፣ ሁለት መሆን ይችላል። ኢንሻአላህ ባጭሩ ያው በዚህ ለመዝጋት እወዳለሁ። هذا وبالله التوفيق. اللهم صل وسلم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين. اللهم تقبل صيامنا وقيامنا ودعاءنا وعيدنا وجميع حركاتنا واعمالنا. اللهم اجعل الاستقامة بعد رمضان نكرات شيء قدير. اللهم اعز الاسلام والمسلمين. اللهم اعز الاسلام والمسلمين. اللهم انصر الاسلام والمسلمين. اللهم انصر دينك وكتابك وسنة رسولك. اللهم عليك باليهود الظالمين. اللهم انزل بطشك ورجزك وغضبك. اللهم احفظهم والمسلمين وسد الصيام واعراهم واجمع كلمة الكتاب والسنة ولا ما ليس له في الأمة. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله.